کشمیری نظم پیش کرنے جا رہی ہوں یمک عنوان چھ پیرور یتک گل تو گلزار ہسی جاو دانی یتک گل تو گلزار ہسی جاو دانی یہ پیرور چھ جنت جنتش نشمی یتک گل تو گلزار ہسی جاو دانی یہ پیرور چھ جنت جنتش نشانی یتک نال لولک چھ نغم گیوانی یہ پیرور چھ جنت جنتش نشانی اس سال کر ہو جہلم بہارس قرار اس لکھو تم کس کنارس اس سال کر ہو جہلم بہارس قرار اس لکھو تم کس کنارس تدی دینش دعوت اس بلبل دیوانی یہ پھر ورش جنت جنتش نشانی ہچو بوئی بندر چکت پوٹی میٹھن ہچو بوئی بندر چکت پوٹی میٹھن گسو دل ماں پر علاق پاندے رہتن ہچو بوئی بندر چکت پوٹی میٹھن گسو دل ماں پر علاق پاندے رہتن تدی لل موج اس لل وقت مانونی یہ پھر ورش جنت جنتش نشانی چکل گوم تو بڑ گوم گلن گل سجاوان چکل گوم تو بڑ گوم گلن گل سجاوان علمدار چ دن وین تھزر پان دیوان چکل گوم تو بڑ گوم گلن گل سجاوان علمدار چ دن وین تھزر پان دیوان شرکیو سوچ اس نادان تی مذہب ہچانی یہ پھر ورش جنت جنتش نشانی چھو لولا بس اخ رب سنز عنایت زی انور شاہیت چھو فکرو ہدایت چھو لولا بس اخ رب سنز عنایت زی انور شاہیت چھو فکرو ہدایت چھو دنیا اختی ون ہون ویز ویز تکنی یہ پیر ورش جنت جنتش نشانی اوکری شاش عرض چھو سیلونی گولیب گسان کو خسار چھو سیلونی گولیب گسان کو خسارن چھ شاہین عاشق گمت آبشارن چھ سیلونی گولیب گسان کو خسارن چھ شاہین عاشق گمت آبشارن وچھان یت بھی کم اخ چھ طالب گسونی یہ پیر ورش جنت جنتش نشانی شکریہ